برسات متاثر جهوني عورت اسسٽنٽ ڪمشنر کي انوکي دعا ڏيندي چيو ته الله سائين توکي ڪلرڪ ڪندو. عورت پاران اسسٽنٽ ڪمشنر ڳڙهي ياسين کي انوکي دعا ڪرڻ واري وڊيو وائرل ٿي وئي آهي. وڊيو ۾ ٻوڏ متاثر عورت اسسٽنٽ ڪمشنر کي پنهنجو پٽ سڏيندي ۽ سندس پٺي ٺپيندي نظر اچي ٿي. جهوني عورت پاران ڪلرڪ ٿيڻ جي دعا تي اسسٽنٽ ڪمشنر مسرور احمد بجاراڻي جا ٽهڪ نڪري ويا. اسسٽنٽ ڪمشنر برسات متاثر عورت جي سهائتا لاء فوري طور هدايتون جاري ڪري ڇڏيون. ها ٻڌ نه تون ڪڏهن وڃ آهي نه الله ڪندو خوش هجي آباد هجي الله ڪندو اڃا ڪلارڪ ٿيندي. نه ته طاقت ته توکي نه ملي توکي هڪڙي کي ٻين کي نه توکي. مان اچان پئي هن ۾ مان پنهنجي پٽ سان ملندم. ها. منهنجو پٽ ڪيو اٿم ڏينهن قيامت تائين پٽ هوندي منهنجو. مان توکي دعا ڪندس قرآن پڙهندي آهيان دعا ڪندس. حڪم حڪم. منهنجا ٻچڙا رڙ تي پيا ٿي تون هل ته جاء قريب. ها.